منوك حق. What? Wow, you are so respectful today. Wow. What? Wow, respectful today. So respectful. من الاحترام ما عرفتكش يا نيراو. Hey, today I'm really ما عرفتكش يا Hey, today I'm really good girl. You are not a good girl. I hate you. Me, I need the bad girl. نحب البنت Why اللي are بلد you bad? الفريق اللي عرفتها من الاول انا. هاي ايس كوفي. Hi. How are you? How are you? You speak English? Yeah, I could. Where are you from? Me, I'm from Tunisia and I am actor Hollywood. Ah, okay. I'm from Brazil. Oh, nice to meet you. Yes, nice to meet you. Okay, you want You from Thailand? I'm from Thailand, yes, Bangkok. This is Esther from Zimbabwe. This is what? Esther, she is from Zimbabwe and me, I hate this girl. I don't know why. What? I hate this girl. I still have friends not for cow. كرهها كل العام. Hi! Hi! يا إستر يعطيك كسرة إن شاء الله معاش كنت دخلتني. Are you okay? Hi Shani. Hi. You speak English? You speak English? Hi. I can speak a little bit. I'm going to be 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 a little bit. I'm going to بسم الله الرحمن يا حاجة استدي بالله صلي على النبي. تايلندية هي نحط لها أمان ميراي أنا يمي خارجة أنا خارجة تبت بيه ميران أوليها أوليها خارجة تبت بيه ميران دي ماي ขออนุญาตเปิดเพลงเมโลดี้ครับไหมคะน้องไอซ์ได้เลยค่ะพี่ติดตามน้องไอซ์ทุกช่องทางเพลงที่พี่ชอบมากน้องไอซ์ร้องเพลงนี้ด้วยค่ะแล้วโอ้ไม่รู้เป็นอะไรเอาตำรีมาปาแล้วก็ไม่หอมไอซ์แม่ขันอยู่ข้างหลังใช่ไหมน้องร้องเพลงนี้หรือเปล่าيا استر يا جبنا في الارواح الشريره يا معاه استغفروا رب استغفروا استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله بسم الله الرحمن الرحيم ان كان سحرا فابطله يا الله يا كريم يا الله يا كريم يا رحمن الرحيم لا اله الا الله بسم الله بسم الله بسم الله بسم الله لا حول ولا قوه الا بالله اللهم ان كان سحرا فابطله اللهم انها حاجه يا الله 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 ไอ้ไรวะยังไงวะ
تعطس باش تعطس. الحمد لله على نعمة الإسلام، اللهم لك الحمد ولك الشكر على نعمة الإسلام ونعمة العقل اللي فينا هذا. حول وشيب العيبة كان سعد لحرا يفيد السبحة ذيك وصغارها واغز رجعوا عش ضبط بنيت ما نخسروش التكة. ميران ميران for coming today, all of you. Esther, what you do, Esther? بنيت مع بعض بنيت تكبيس بنيت بوم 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 نامو اي اي بو سا بو آمن استر بتطفل فينا المرأة وانت تتبع فيها يا معاجة يا استر وش بيه مش فيه مش بيه هيني مضبعة استر let's go يا استر يا استر let's go دقلة باي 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 يا حاجة شو العربي باي nice to meet you girls باي اس باي تاني كوكو كاب واحشمي واحشمي على روح كتب الرب شي ذي مش كوكو كاب احشمي يا احشمي وورزني حطي حجرة حاجة ارى حشد سبحة سوري سوري باي عرف عندي اختاري ربعاجة What's wrong with this girl? Good thing, welcome to my door. نصحرنا الشومي على السعد الريق ده نندق إفر دخلت لي مع ناس معاجة الله يهديك والله العظيم الله يهديك What? واي معاجة واي معاجة نعرف عليهني واي معاجة منين نعرف عليهني طب منين نعرف عليهني Hey what is happening now really I'm really shocked Erika, hi. Oi, oi. Listen to me. Maybe she do for me and you a sahar. إن شفتنا إحنا من إيه؟ وين سحر؟ بتسحر فينا تسحرنا إحنا زوم شو حنا نبورو. بتقول بتقول شوف شو شويك السحر شو نوريك السحر استغفر الله العظيم. Show me. What I show you? I wanna see. What you wanna see يا غالية؟ I wanna see the guy. Who is the guy? Show me the guy. Esther, who is the guy? I don't know you. Esther, what you wanna? You, me, I hate you and you. Esther. I love you, Dora. Esther, where is Mutaz? I don't know, my galbi. مش متربي. أنت إنسانة مش متربي. لازم تتربى من الأول جديد. وشما. Where is my galbi? I don't know my galbi. Please call him, please. Hey Cobra, call my galbi, please. Your galbi? Yeah. قلب سعدك إن شاء الله. He is my galbi. Wait. Stan. Who? And my galbi, listen to me. Why my galbi, he don't love you? Hey, he not accepting more, so invite him alone. Who? معتزة. You wanna معتزة? معتزة, he is busy now. He have a girlfriend and maybe he is now with her girlfriend. No, I talk to him. He say for me, I don't have boyfriend. Never. You this is you joke. You never. You jealous. You really jealous. Yes, عادي استرعاد. Why are you jealous? I'm not jealous, but you never. أصل معتز, he don't answer you in the private. هذي شيء وإني نتأكدك عنه. You know. Yep, معجا. Mutaz love me. He don't love you. He don't love he you. He love me. يا استي خش الهم هذي خش الهم كي وحدة البقة هذي شنو هو يا جماعة هذا؟ Why؟ أنياجين. Hi. أني. Esther, why every day you chew gum? Esther, this boy. Why do you chew gum every time?
Why every time I invite you? Yeah, no, chew. Ah, because it's good. It's good? Yeah. Okay. Nyao, nyao. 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 July now in battle now, girls. July. No one said that. Literally no one said that, Kim. Watch your camera. Esther, does it not hurt your jaw? Hmm? Does it not hurt your jaw? What does it mean? Like, does it not hurt here? Oh, yeah. It's good. Oh, yeah. Like, that's all she says. Oh, yeah. Bona. How are you? Hi, do you speak English? Where are you from? Spain. Ah, mucho gusto. Ebad gadi. Ah, yo quiero ir a supongo que hablará. Yo soy de Brasil, mucho gusto, Vicente. ¿De Brasil? Sí. Benita, ¿taclo, samahto? ¿Y entonces sabes español? Yo hablo un poquito de español. Ah, okay. But we can talk in English. Like, yeah, we can talk in English. Yeah. Because the people the other guys, like, yeah. Shut up! Hi! You're seeing them? Yes. Hi. I'm from Tunisia, and you? Spain. Ah, nice to meet you. Yes. Spain. You speak English? Yeah, I speak a little bit. Nice. Well, you are not happy. I'm happy. Why? I'm happy. زيد تاني يجعلني نروح لك فدوة على هالابتسامة. الورد لا يوقف بيني تصحصح جوا بضاعة جبنا فضاعة حلوة. استر I love you. Ah, now you love me. Ah, okay. جيب لي السلعة الممونة. كيف تشطط الابخر هذا الشتوي نكرك. الله غالب. بني كيف نسينا Let's go, please. What? Please, لو ورودة. Why you say my name? Esto qué es? I don't say your name. Not you, Esther. Cobra. Okay. Cobra. Aish. Cobra. Aish. It's me, I'm Cobra, but I hate Tim and Esther. I hate you. I hate you, Cobra. Yeah, I hate you, Cobra. Yeah. A minion looking. Vaccine. I hate you, Cobra, too. Yeah. Oh, yeah. Surprise. Oh, thank you for the fireworks. Let's go. Hey, Cobra. Smurf looking. Prepara o coração pra quê, Lady? Tá, ela vai combater. Prepara o coração pra quê, Lady? Ah, mais. Aqui vai muito. Onde é que você está? Listen, don't worry, we win, okay? Don't worry, believe me, يا غالي. Yeah, sure? Sure, I'm sure, بطبيعة sure and نص. Okay. Because if it's for me, we are not gonna win. Cobra. Ah. If it's for me, like, we are gonna lose, eh? So. We win. Stand, oh my gosh. I depend on you. She breaks the sound barrier. I give you my power. Give me a Benet. I have. يا حليلي على السعد الريق يا حليلي.
أبو حبك غادير أبو حبس أبو حبس غادير نينا حنين جهين ويقيم بني تغزولي رانا نمزح وقت المزح تبدأ فما جوليد كذا سخنة وفمتيني شوالين نشدوا في التكبيس أوكي أهم شيء التكبيس عندي خطر التكبيس يعمل فارق أوكي حبيبي شكرا لكم ما قصرتوش نعم بحبكم بورا سوري No problem, no problem. No, but the power is coming. It's delivery. It's coming. Yes. Me and you one team, no problem. No, the power is coming, okay? Stand. Speak Esther. Why you look at me like this? Come on. What? Bye, guys. Thank you. Thank you. Bye. See you. Bye-bye. Hey, why you not... Why he and the him? You and the him? What is the problem? شكون اللي قال لك نحبوا يخرج كي نطلع نقلب ام التليفون؟ Hey wait you are coming from me. ايش مخليتنا نخدم على رواحنا الطفله هذي والله العظيم اللي مخليتنا نخدم على رواحنا اقسم بالله. الليجا ماي جاد الليجا أقول خل لحظة نشوف البنت لا. You call who? هاي ندوشتي. ندى. هاي بقول هزدم. أرجع ميوت يا معاجة. ندى. ندى. إيوة نسمع فيك نايمة أنت. Guys, please save our car, but I want to talk with my chat and that later, okay? The 10 minutes, I will be back. ويت ومشيت استر استر قال تحب تحكي مع متابعينها شويه يصير في اكبر العائلات والله يصير استنى where you go I'll speak with my phone here. I talk with hey, my... Esther, don't say anything. Hear me. Hear me. I talk with my phone and I back, okay? Hey, خذ راحتك, خذ راحتك. قصحة هذي. كانيني منحكيش معاكم, حتى إذا بش نحكي معاكم. نبحل نحكي معاكم, إذي زيد. حليل البخرة هذي على ستة عند الريقد. معوعجة. يلي بعدك في هاي كبرى هاي مستر بيج ماتش فرنتي thank you what your name is big match yes هاي نكس كم شتكبوه لهنا بيج ماتش في الجبهة حطها في جبهتك انت قول لنا انت عندك جولة رسمية اطاو نجي ونجحفلو بالورود وراك حول جاوك صاحبي را How are you? I'm good, and you? I hate you. Why? I don't know. mute. Listen to me, Mr. Big Match. Please invite two boys. No, I want to invite Cor. اوكي نو بروبلم جيب لنا جيرلز عادي مش مشكل نحن نتأقلموا مع الكل يا غالي يا حرام حبيبي تربيت عليه الكبده انت نسيت ولا بخر هذا كيفاش كان ها كان يعوج وينوقع على سعودنا الريقده حليلي ركبتي مشي عاد
We're waiting more and more. يما يجنن يعطيك بخضر ان شاء الله تهزك عينها بالدعميش الطفلة. وين يجنن؟ انسان بسيط ما فيش كل الشيء اللي يخليك تنبهري فيه. شنو الشيء اللي يخليك تنبهري فيه؟ ابخر ركز تره ركز انت. Big match, look at me. I look at you. Nothing, nothing. I speak with my family. Damian, car, tire, door. لا عجلك بكاس يا باش هيا عادي بيك ماتش نيواتيو هاي طايري او ماي جاد اي كوبرا لونج تايم نو سي يا اخو رقمي موتو يا اخو رقمي هاو ار يو اي هالو هالو اي تنجم تطلع انت اخش هاو ار يو طايري او اي فاين هاو اباوت يو I am fine too. Me, I'm fine too. I'm so happy today. Oh, why are you happy? I don't know. This is أشياء يعني أرباني من عند ربي سبحانه. I don't know. We miss you. We miss you. My family miss you. ما يعرفك حدا حد. Miss you, my your family. My family miss you. أول مرة أشوفه. Oh my God. I miss you too, Cobra family. Nice to meet you. Long time no see. Cobra, invite. No problem. No invite. Invite. يطلع يطلع ساكورا هلو 혹시 성함이 아이디가 뭐예요? 저 안 보여요. 빅매치밖에 안 보여요. 다이어리 아 반갑습니다. 다이어리 아타이어리 아하이어리 하이어리 아타이어리 하이어리 제가 부를까요? 한 명 초대했던 해보긴 했는데. 헬로. 안녕하세요. 오랜만입니다. 도리님 안녕하세요. Hello, Cobra. I play with Tari. This is Zama. مش تعملي زي ده حاجة ورقم يقص. Okay, Cobra. Because me, every day I wanna play with Tari. I don't know. I feel relaxes. Okay. Hello. Speak. Mariam, thank you. Everyone, thank you. Thank you, follow. Tari. Tari. Hola. Oi. Tari, are you happy today, you? Oi. Obrigado. Grazie. نحسب العشرة ما يجيوبنيش نخرج. Obrigado. Tari. Thank you, follow. Tari. Yeah, Cobra. Are you happy today? Yeah, me too. I'm happy. Why you mute me, Tari? Oh, not mute you. No, mute me, please. My feeling is wanna go to the hill. No. I'm not mute to you. Tari? Yeah. You can say for you. How old are you? For me, how old are you? So what? How old are you? Sorry, one more time. I cannot understand. How old? How old are you? Yeah. I'm 26. Me too, I'm 24. Oh, really? Yes, I'm so younger, yes. Oh my God. Call me Oppa. Oppa, yeah. العيون Oppa. Oppa, yeah, هنزلتك يا من عندي. Yeah. شو ما على الساعة الريقت غالي والطلب رخيص. I hate you big match. 42. You 42? You. Me 42. خلينا لعبت معك شيش قبل فضلك معنا شبيك. لعبة معك النوفي قبل ليني ملا والله نوفا. دز معي في البيتق حبيبتي غدوري 300
بدنا نصحصح شوي التك لا يوقف لا يوقف يلا يلا حبيبتي بحبك غدور ماي جاد What? Yes, me, I'm so strong. Don't worry, we lose. Yeah, Cobra, she is so strong. Yes, please, I have a question for you. Yeah. Can I ask you, Tari? Yeah. You have Instagram? Oh, yeah, yeah, I have an Instagram. Me, I don't have Instagram. You have a Snapchat? I have an Instagram in my TikTok bio. And the snap, you have a snap? No. Snap, me too, I have a snap. Really? Yes. You have a YouTube? No, I don't have a YouTube. I just go to Instagram. Cobra, you have a YouTube? Yes, I have YouTube, I have WhatsApp, I have Instagram, I have Snapchat, I have Google Traduction, I have everything. Okay, I will subscribe your YouTube. Sorry, I don't show you my new car. Wait. I show you my new car. بنحسد قبل ما أخذها لحظة. Look, this is my car, look. Okay. Stand. تخاطر. أستقبل الطاقة. Look. Yeah. أستقبل الطاقة. أستقبل طاقة اللامبورغيني. This is my new car. تطري ما طمعتش فيا. This is my new car. أطمع فيا. شبك مكش طامع. Okay, I'll subscribe. Yes, subscribe me, yes. Big match. خي انا طرشت ولا هما مش يحكيو طري yeah. عندما تود يعني الكلمات بنت عاونوني وش نعمل انت اش نحكي معاه هذيا باتي سان ثانك يو اوبريغادو اصلا من بلي نحسوا تيو من سوق الجمعه My God, he and she is strong, everyone. Yes, I into احنا نكسب تكسب. الكسبة تكسب وتطرطر اللي كيفك يحسبوا. مش عنا نعملنا. تهكا فزتها والله فزتها كنا ماشيين مرجلي. غدورت قلبي شكرا مكبسين عم بحبكم بير فافور اشاتيني كانتاري عم بحبكم باي بيج ماتش باي. Yes, yes. Bye bye, loser, Cobra. Bye. I hate this boy. Cobra. No, please. We need to play another game. Oh, okay. Dakota, hi. Dakota. I'm not from Dakota, from Tunis. Dakota, hi. Hey, Cobra, come on. Huh? Come on. Do you want to come from Sweden? شو بس تتفرش فينا ناس مهمة تتجلطوا بكيكة تتجولخ شو شو بس دوك ماي انستغرام از عبطة عبطة؟ يس ماي انستغرام از عبطة ماي بايو زعبطة تزعبي تحل صورة تلقى خيط This is me So Cobra you have an Instagram now? Yes, I have Instagram. And you? So can I follow you? Yes, of course, I follow you back. Of course. Okay. هاي نبدأ الخطوة الأولى الساعة. أهم حاجة الخطوة الأولى. What is your name, the Instagram? So, Hwayeon, can I send it to her? So, B? B? O? U? على ساعتي. O? O أخرى؟ Yeah, N H O N G huh? G okay G G S S O شو ما طول من ثانية الاسم ده
O. O. S. S. A. Huh? A. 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 G. E. شو بالسعد الريقد؟ This is your Instagram. Wait. Sorry, can I see? I'm sure what rig this is. Oh yeah, yeah, yeah. That's it. That's it. Look, yeah, look, I follow you too. بلا طول من لساني شو مع السعد الريقد شوف انبهر بك الرقم اللي عندي انبهر ايا مليان اوكي اوكي نبدي من ايه ضحتني شو قلبك بقول لقب يا تاكوتا ثانك يو لوس ان شاء الله تهزك تاكوتا ثانك يو لوس بوتسي كاتن ثانك يو شو مع السعد بليز اي هاف ا كويشن سامحني يعني ما عليكش احرج فهمت ذيس از يور نيم So Teddy, you say Teddy is my real name? No, no. This is Orha Go Gi O E Bo Da Do Di. This is your name? No. Not my name. This is fake name. Yeah. Just only Insta name. You have Instagram. You have a girlfriend? No. I don't have a girlfriend. What the end, Milene? Why you don't have a girlfriend? I don't know why another girl don't like me. I don't know why girls don't like you. Why you are so beautiful boy? Why محلك ومحل زينك? Why? Yeah, I think so too. I'm a beautiful boy, but I don't have a girlfriend. لا والله العظيم ما حبيتش منك بصراحة. لا والله لا عجبتني منك. لا فاز على الحيط عملت. لا والله لا. But me, I have a boyfriend. Oh my god, Cobra, you teasing me? I teased you, what's wrong with you? I don't tease you, I don't tease anyone. I know, just kidding. So, you and your boyfriend, how long? Listen to me, I have boyfriend 7 years. Yeah? And I have one boyfriend 2 months. Oh my god. Yes, and I have a boyfriend 4 months. Yes. Yes. And I have a boyfriend one week. Ah. This is 4. After maybe 1 year, I do nominee القرعة. Ah, like look at me, wait. This is name boyfriend. Yeah. This is name boyfriend. Yeah. This is name boyfriend. And I do like this. And I choose who I married. Oh my god. You are amazing. My god. You are amazing ability. You wanna your name here? I joke. Oh my god, Cobra, you're so amazing. تحس ويحب البنات الصعصعين هالبخر هذا. خدورة قلبي شكرا سما حبنا في السما معلق. يا سما. شكرا Thank you, match with me. Thank you, Cobra. Thank you. Bye. Okay. Tomorrow we play together. Wait. Okay. لا حبيبي وانت مش محطوكم الليست اللي انت طري. اعطيني رقم بطاقة تعريف. What? رقم بطاقة تعريف. رقم الهوية متاعك وشو؟ Sorry, I cannot understand what you say, Cobra. Sorry. What you say? Sorry. Hey, don't laugh it. Don't laugh it. Sorry. What you say? Why are you laughing? Sorry, I cannot understand what you say. Nothing. Then I put you a number one. What are you doing with blast? Okay. I'm about to leave. We're going to the manager. What are you doing? TikTok, don't play video. Okay. نحب نطلع المواهب الصاعدة. Oh, so. Yeah.
See you. Okay, Cobra, thank you. رقم تقطعي متقطعي. والله كي وقفنا نحاكم يقولش بيتق تعريف يقولك تق تعريف اش حابين نعمل ايه هكا هو نتبعوا الدوله ما نتبعوش الدوله مشو حنا نحنا روح انت موجوده روحها يا روحي الروح اش بيه اسمك معاش هطلع لفوق روح ها ليش حبيبتي يعني يا اختي محليك انت المحليك يا غاليه استنى نشوف منو هذا انا مش مبينله انا مش مبينله انا مش مبينله ازاي يا قلبي تعرفوا يا جماعه عشوائي كورينا شنو تايو يضحك بسبب يغلش هو مش متعود يضحك يعني في بثه ما شاء الله عليه دي ما يضحك تايو ما شاء الله اختي الغالية زين وعين واخلاق وتربية ما شاء الله خذيت وربحت هاي كوبا هاي غان بيو بيو هاي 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 غان غان ماشين غان يو سبيك عربيك Why? You speak Arabic? Arabic? No Arabic. You speak English? Yes, English a little. Nice. Why you are not talking? Nice, man. You speak Korean? Yes, Arazias. Ah, 한국말 할 줄 아세요? Arazias. 감사합니다, 감사합니다. 감사합니다, 감사합니다, yes. Oh, 저도 매칭 감사합니다. Yes. I know too another word. Many thank you. Tap the screen, please. Gun? Why? Gun, why you are not happy, Gun? Speak, smile, واضحك. الدنيا تحب تزور بوخ. Summer? Summer, yes, Summer. She's my friend, Summer. Ah, it's Cobal. Cobal, my friend. Yes. Oh, yes. He's my friend. Best friend. Me, I'm your best friend? Oh, yes. Show me, من وقتاش؟ من وقتاش أنا صديقتك الصدوقة يا غالي؟ شبيك تحط لي في تهمة قدام الناس؟ ما نعرفوش الطفل ويحط لي فوتاف في تهمة وراني ممكن هذه ثاني مرة أنا نلعب معه. يموت وياخو رقم الطفل هذا من الأخر. أقولي لك يعني من الأخر. دازل البيدق. I don't show you my new car. Sky Blue follow, thank you. Gun. Los Angeles. Gun. Why? Gun. I buy a new car. I don't show you. Got it. I show you my new car, okay? Oh yeah. Speak slowly. I buy a new car. Can I show you my new car? شلون جو ميتي برا؟ يعطيني قصة إن شاء الله في البخرة الخدمة الكلبة هذي باي وضع لايف شيرينج ثانك يو لولا ويلكم ليديا ويلكم ليديا كومون شيرينج ثانك يو إيفري ون اسمع البنات نزلت بها جاتني طفلة في الخاص معاجة ديجا أصلا ولينا أصدقائني وياه قلت لي كوبرا عيب الحركة اللي كتسويها كده تدخلي مع شخص وفجأة تطلع من أول يعني أول ما تبدأ جولة وأنتي ما قلتي له لا بايلة ولا شيء سويت لها كتس شبيك اسم الله عليك قلت لها يا طفلة خاطر أني يا جماعة نحبش أدخل معاه ما يحكيش معاه ما تحكيش معايا كهو بسلامة مش نقعد نكبس شاير كبري أعطيني الجو أعطيني ربوخ نحكيو مع بعضنا نتحاور نحكيو على الاقتصاد نحكيو على الشعب نحكيو على مواصفات الشعوب نحكيو على الرؤساء الدول ندخلوا في السياسه نتبيلكو اعطيني الجو نعطيك ربوخ ما حرنيش وكلنا نقعدوا نحنا وكبسوا شير الدنيا فلوس ياك الدنيا زاش الجو شويه ربوخ
تجانتك الربوخ فهمت كيفاش ايش نقصها وانا صادقه طبعا ما قلتش اني مع واحد بعدين نقول له بس لي ما باي نجم نطلع انا صراحه اوفر الاخلاق هذه ما عنديش منه انا كي قال يحب يقبلني مثل ما انا مرحبا بيا اللي ما يحبش مع السلام مقترح على السطر وينو فيتين والله يا خويا قرموجة ولا سمك ربي انت محليك ومحلى زينك ومحلى اسمك مشى في رحلة باش يزهز يمشي يخو في الزيز فهمت لك هو فهمت فهمت لك تفكرت وتفكرت ويعلق اي خطر تبعث لي لحظة ما عشنا لعبني ويا جنبي حبيب لحظة اللي عجبني فيك كوبر أخلاقك العالي مش تسب فيه ولا تذمي سايسان كوبرا Today is blue color So what's your color? How are you? I'm good And you? I miss you Me too ما شاء الله معه كاو اوكي يو اندرستاند مي وات اي وانا ميا اوكي اوكي ويت ويت اوكي جيبي جيبي اوه انت شو فاكر 남자 소개시켜 달라고 에요 아이 اندرستاند 마음에 안 들면은 별로 표정 안 좋음 شبه استر يا اخي شبه استر جماعه بلا ما تجيبوش اشياء كذب تحطها في التعليقات او جاي تشمبو او كاتشي اسو كو شو معنى الساج ريج او ماي جاد every people are fighting oh my god مسرين فيتين مسافر مش حال لايف ها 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 تنساني هيا عاد تنسونا يا غالي هيا عاد هيا عاد او ماي جاد nobody سان nobody oh yes why everyone why busy oh my god nobody يا ليلي يا نور ندعم فيهم شنو خولي تكرهني انت خاطر بعث لك من الاول ما جبت لي ما قبلتني انت تخطبي قاعده لا مع شكون وفهم شكون ما لعبش معاني معاكم شيش هكا شيش شكون يدي سان يدي سان هاي سان هلو انا نمره في الليل ايه تفكرتها ولا ما تفكرتيش اي تفكرت هذي عملت لي ابونية ترجع لك اي هذي اللي مع رفيقة وما قال اوكي بترحم هي شدها مش عارف يس اوكي اوكي هاي ريمي هلو شو اسمه اي قال نايس يو فست كوريا بليل عشان لكم ميوت للحظة دقيقة ويوركي استغلال انت عاش تبلوكي حتى حد لا مصمم لا ادم لا تونس ما تخسرش ما تعملوا حتى شيء ما تعملوا حتى شيء تعملوا حتى شيء رد جلاس اقسم برب العز والله ما شفت شيء انت منه استنى ما زيبش جيك زنس كفوفة لا تقرأ لا تكتب قتلك اخر فازة ما شفت شيء ورسختي راح بلي قد تبس عايشة اختي بتتهبلنيش برشا واو كان شي ساقها من هنا نقوى نور نور صلي على النبي وستهدى بالله نعم صلي على النبي صلي على النبي ورا نقوى سان كسبت ذا ماتش يلا سان ليتس جو ايوه ليتس جو اوكي اوكي سوري ليتس جو مش بيك سان ليتس جو ذيس از نور شي از كريزي ام سوري يلا انتم خا تفريح تفريح عمر انت حنط مضرتك شبيك نور شما سبب مانا نحينا كلمة ترويع عطاو شنو اليوم تفريح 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 على اسم فرح تفريح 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 نخافت تطلع هي بينا يا روعة المشكلة باش تربيع وتفريح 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 كوبرا خدي ما ضمرة ولا كبنها رخميس كبنها رخميس كبنها رخميس بيك الطفل
شنو جايين؟ تابع جماعة الخليج مو اليوم عندهم سبت. بيسمعني اني طبعا نحبك تارك انت وسان تارك معاه. سان وقسما بالله نجبدك من شعرك من همبلك في الضرب. سان she said for you she hates you. She hates you. Yes. والله نو والله نو والله يزي بلك تبك عاد يزي عاد بعد انت خافت ايش بك راح تخليك بقلبك يا بنتي بعد ما تقصي على قلبها يرجع فيها بس روحك اكبر شي هيك شو حقا يا كوبرا يا كوبرا كنا نقول لك شو لقيت البارح شو لقيت التصميم اللي قتلوا لي فيه بابا ايه شوم يا رفاعي المهم بالله والتصميم اللي بعده اللي انا ميت What do you mean? I don't understand, Cobra. لطف. سان she love you, but she is crazy. فرح. أنت. Listen to me, سان. Yes. She is my driver. Huh? A driver? Yes, awake. She. Really? Yes. Yes. جاي من امبسيم من روتان درايفر 16 ورده 16 ورده شباب 16 ورده فان سان and she is my big fan شوفي فرح سان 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 ها نور ماذر call my mother and she say please say for cobra play نور with her because نور she needs some support that she I say okay جيم هبط الكوبرا so funny we guy ثلاثة ورود ثلاثة ورود شباب ثلاثة ورود ثلاثة ورود ما تحلوش الدبل علاش حليتوا الدبل علاش تحلو فيه الدبل I see it yeah it's okay تصورك ديجا رينيهم في نور شبيك شبيك يا اخي شبيك ما تصب فيا غنت لهبه شو كفاه ما عاد جاوب شو كفاه حبيبتي غدرت قلبي مع عجيدي اخي في الصفاق سنتيا يا حبيبي في تونس في العاصمه اه وفيش طعم في العاصمه نبيع في الريح للمراكب وعلاش بيع في الريح للمراكب خاطر ما بتعرفي الخدمه توا صعيبه برشا حبيت نخدم حاجه اخرى يا اخي ما لقيتش الحق لقيت اسهل حاجه اسهل حاجه هو الريح نبيعه الريح اللي نبيع فيه تعرف الاشكال كيفاش الريح أشكالك الأشكال فرح اللي تسب فيها بدي سيبها الطفلة توا نوش بكيس الروح اللي تمعاها خاطر بكري تسب فيها شبك فيها عم تعمل لها ميوت شبك فيها لا بالعكس بعكس كومون تريتي والله العظيم قاعدين يسبوا فيها صليوا على النبي صليوا على النبي تهدوا بالله سان ناو اي ام شور ذات ذيس جيرل شيز كريزي تأكدت انا تو كنت مش متأكدة من تو تأكدت ان مضبع مهبولة عارف العقل نعمة يا طفلة لازم ما رانا نجد كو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 
شبيب تبيع شاتيك ميود بعد ما قلت لها اني اللي تكرك قولك ميود شو بها قاعدة تقول في كلمة زايدة ليه ليه ما هيش قاعدة تقول ليه متربين اقسم بالله خلقكم احسن من اخلاقنا يزي عدا نور نقص من الراسيزم يا نور نسكت شكون كي ودي بوش احكي عليك اسكت ليش الراسيزم ليه ليش هويت مش بيك سبحان الله حطيت شعرك كي جبتي لسان ربحتنا بلي كنت لهيتي بالجوله خير لك بلي لهيتي بالجوله خير اني كنتي باش نربحها جوله تربحها مين محبش يربحها لا تفوزونا بني تكفون تكفون سان ها كريزي ها سي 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 كوبرا شو تقول جولة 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 عملت بوكس شوفي حتى جماعة كورة يفهموا في البوكس يفهموا مالاش بيهم جين من زحنة شحفت لك ما كنت تنطمي وتنشبي أروح شو برا أروح سان سوري سوري شيز رولي كريزي سوري سي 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 كوبرا سي كوبرا كوبرا شنية وجه الشلاكة
نلعج عليك الفاظك يا طفله، نلعج عليك بكاسك توا. تعرفنيش اني شنو دكتوراه في القانون التونسي، راني دكتوراه في القانون التونسي. رد بالك الفاظك، احترمي نفسك. انسان انسان يا سان سي بون شكرتي الدعم، يعطيك الصحه. سي سي يا نور، قسما بالله رغم شغل شبيه تو هكا توا شفتوني تسمعوا فيا ولا عانو عانو هما علقوا صار ما علقش. ربي ديما مع الولية، ربي ديما مع الولية. وليا شفته وحدي وحدي تعلقوا كل وني وحدي ما علقتش الحمد لله. ديما ربي مع اللي قلبه ابيض راه الكبيدة ديالي انا دوقا من لحالة والله سبحان الله. شوف وليا راني والله ندق اقسم بالله والله العظيم ندق نفقد حبيبتي. نيمة حبيبتي بلي يا جماعة ادعيوا الأم نادية بالرحمة الله يرحمها وينعمها، والله يرحم زاد أبوها الله يرحمهم اثنين، وربي يرحم جمانة إن شاء الله. يا أخي يا حبيتها البنت من الأخر وعلى الأخر في الليل ومخر حبيتها الأخر. آمين يا راي الله يرحمه وينعم. كيفاش تاو واش تحبوا نتوما تاو عيشوا عاجنا اتبزنتوا اتبزنوا لا عملنا الانستغرامات وخذينا شنو تحبوا. كبرى احكي مغربي حبيبتي، انا المغربي ما نفهموش، انا المغربي ما نفهموش. عندي صديقتي اسمها لاما احيانا تحكي معايا بالمغربي ما نفهمهاش، مش احيانا ديما ما نفهمهاش. نفهم منها حتى شيء ويلو دوكا اسمعوني غدوة باش نعرفش عندي في مخي فكرة مش عارفة ان شاء الله يا ربي غدوة هكا يعني جي فكرة مزينة حلوة فهمت والله ان شاء الله. ليه ليه جزائرية سهلة بالنسبة لنا احنا توانسة جزائرية سهلة نفهموا جزائري بالعكس. طبعا نفهم جزائري نحكي مع نوتيلا حب حياتي اختي محليك الطفله والله بنيتي كلهم محليهم والله. وبالمناسبه هذه اللي مالها ما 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 فما حتى مناسبه تاعنا نحب نشكر بناتي بناتي اللي صموا والله العظيم ايم ولما ونوتيلا انتم الثلاثه نعبوا حبكم بالفافور شاتي لي كانتاري وبيور زيدا ما شاء الله عليها بيور. شنو تاو البنات حتى انت محليك انت محليك يا عسل يا الكلك سحر الله مكمل جمالك اللي شربتي من مي البحر بتحلى مريومة وانت تكون في قلبك. اي ما شاء الله والله وإيه ما شاء الله عليها يعني حتى يعني حتى تصميم مش نتاع تبلبيز يعني البلبز وحط كما نقولوا نحن نتاع كذا تستسليك ما شاء الله راهو واما حتى تعمل المونتاج يعني الايديتينغ تعمله بالبيسي وهكا ادي هاو البنات ولا لا تاكسي راك تعاج ان شاء الله معاج. المهم البنات انت باش نسكر ان شاء الله تكونوا ضحكتوا ان شاء الله تكونوا عملتوا جو. اهم حاجه مش طول البث، اهم حاجه انكم تكونوا عملتوا جو وكل شيء بهي نعم بحبكم. وشكرا على التكبيس غدورة قلبي شكرا سما شكرا ليديا نينا زادة في بنت اسمها نينا شكرا نينا شكون اخر. وشكرا لكم الناس الكل نشوفكم ان شاء الله غدوة الساعة 9:30 ان شاء الله بتوقيت تونس. اوكي نعم بحبكم يلا باي نوم العوافي غاويني باي.